رمضان. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله خاتم الأنبياء والمرسلين نبينا وإمامنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. سامعین محترم، اللہ تعالیٰ تھین تُہ سارنے پنس خیر و عافیت مز اور پنس رحمت مز. آج اللہ تعالیٰ سن فضل و کرم ست ماہ رمضان المبارک کہم دہ اور آج سان درس عنوان انشاء اللہ سو اک اہم تہ عظیم درس بیاک قزہک مسائل یعنی قزا روزن ہند مسائل. تہ زون پتھ کن اگر کان مسلمان مرد یا خاتون اگر بیمار گش عارضی بیمار امس پیٹھ قزا کرن لازم ماہ رمضان پتہ بیکس ماہ رمضانس تام زیادہ سے کھوتہ زیادہ. یتھے کن یم خواتین بچن آسن دود دیوان یا یم حاملہ خواتین آسن تمن خطر تشو قضا کرن ماہ رمضان پتہ. آزانو اس انشاء اللہ قضا روزن ہند مختلف احکام تو مسائل. گوڈنیک نقطہ چھ ام درسک سہ گو فرض روزن ہن قضا کرن آئندہ ماہ رمضانس برونٹ برونٹ کن تہ وقت ہک اک مسلمان یمس عذر اس ماہ رمضانس مز مثلاً عارضی بیمار اس یہ ہک کن تہ وقت کن تہ ٹائم کن تہ رت کن تہ دہ بیکس ماہ رمضانس تام تمن روزن یعنی فرض روزن قضا کرت. ام المومنین حضرت عائشہ صدیقہ کران بیان رضی اللہ عنہا فرمان کان یکون علی صوم من رمضان فما استطع ان اقضیہ الا فی شعبان. صحیح بخاری صحیح مسلم اس حدیث مبارک. حضرت عائشہ فرمان رضی اللہ عنہا فرمان یس مے پیٹ ماہ رمضان چ روز باقی آسان بس تمن ہند قزا کران بیکس شعبانس مز یعنی بیکس شعبانس تام اس تمن روزن ہن قزہ طاقت تھوان کہ بس بیکس شعبانس مز تمن روزن ہن قزا کران. سامعین کرام، اس کن تو زون اس عذر کے سبب روزدار ہک نہ روزت تمس قزا کرن چ لازم تمن روزن ہن فرض روزن ہن. فمن کان منکم مریضن او علی سفر فعدت من ایام اخر، چاہے سہ بیمار آس چاہے سہ سفرس مز آس. دویم نقطہ چھ ام درسک سہ گو بیاکھ اہم نقطہ سہ گو فرض روزن ہن قزا یہ ہک لگاتار تہ کرت یہ ہک الگ الگ تہ کرت. مثال کے طور پر اگر کانس چھ گمت پانچ دہ ماہ رمضانس مز مس شرعی عذر کے سبب یہ ہک تم دہ پانچ دہ ماہ رمضان پتہ اکوٹے تہ برت یہ ہک الگ الگ تہ برت مثلا ہفتس مز زو دہ یا ہفتس مز اک دہ بیکس ہفتس مز بیاکھ دہ یا اکہ رت زو دہ بیکہ رت زو دہ یت کن تہ ہک برت. حضرت عائشہ فرمان رضی اللہ عنہا فرمان قالت نزل فعدة من ايام اخر متتابعات فسكتت متتابعات. امام دار القطنی حدیث مبارکس روایت کران حضرت عائشہ فرمان رضی اللہ عنہ فرمان گوڑوس نازل گومت فعدة من ايام اخر متتابعات یعنی یم تو عذر کے سبب روز روزن ماہ رمضان کی روز تم بری تو لگاتار اس لگاتار لفظ متتابعات فسکتت یہ گو امی گئی ساکت یہ رود نو پت کیا ام پت رود فعدت من ایام اخر گو ام تلا سمجھ اس یس عذر کے سبب یمن کہن دو اس مز گمت تم ہیکن لگاتار تی روزت اور تم ہیکن الگ الگ یعنی اک ہفتہ زو دہ بیک ہفتہ زو دہ اتھ کن ہیکن تم برابر کرت روزدری حض روزدری ہند دہ. تریم نقطہ چھو تریم نقطہ وننے بروٹ ابن عباس رضی اللہ عنہما سنی فرمان دتھو یاد تہ فتوا
فرمان لا باس يفرق لقول الله تعالى فعدة من ايام اخر امام بخاري شتان كتاب صيام اسمس يا كتاب صوم اسمس باب متى يقضى قضاء رمضان حضرت ابن عباس کران بیان رضی اللہ عنہما فرمان روزن ہنس قضا ہیک اخ مسلمان الگ الگ تکرت ات مچن کہن تہرجس فعدۃ من ایام اخر امیش حق ادائی گش اگر الگ الگ تی روز کان الگ الگ تی قضیج روز دری کر برابر تت چن پروائے کہ ہس بیاخ نقطہ شیم در سوق سگو بیاخ نقطہ شیم در سوق سگو اگر ماہ رمضان اس مز کان مسلمان گزرو اس یہ گزرن وول اس امس پت ورس آن تم برن ام سن روزدری تم کر گڈ پن روزدری مکمل ماہ رمضان پت برن ام سن روزدری مثال کے طور پر اگر مول گزرو ام سن اولاد آن تم برن روزدری ام سن مرنے پت حس اتھے کن موج آس تم سن اولاد نچو بری یا کور بری یا اس تم سن ورس آ حضرت عائشہ فرمان رضی اللہ عنہ فرمان حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من مات وعلیہ صیام صام عنہ ولیہ حضرت ام المؤمنین عائشہ صدیقہ کران بیان رضی اللہ عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ شخص گزریو وعلیہ صیام اور تمس پہ روز دری لازم تمس پہ روز در یعنی ماہ رمضان چی روز دری اس یا نظر ہن روز دری اس صام عنہ ولیہ تم سن بدل روز تم سن ولی روزدار مثلا تم سن اولاد روزن روزدار متفق علیہ حدیث مبارک یتھے کن تھو بیاکھ نقطہ اس یاد سو گو نفلی روزن چن کان تے قضا قضا شو فرض روزدری چھ قضا چاہے سو ماہ رمضان چ روزدری اسن یا نظر ہن روزدری اسن نفل روزن چن کان تے قضا حضرت ام ہانی کران بیان رضی اللہ عنہ یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیتر ہمشیرس فرمان لما کان یوم الفتح فتح مکہ جاءت فاطمہ تو فرمائے مکہ شریف گو فتح حضرت فاطمہ آئی رضی اللہ عنہ فجلست عن یسار رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو تو تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنی کھوری سائڈ تھو تمو تشریف یعنی تم بیٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھوری سائڈ و ام ہانی ان یمینہ اور ام ہانی اس دوشن سائڈ قالت فجاء الولیدہ بإناه فيه شراب فناولته فشرب منه ام پتہ اخ بچی آیا لونڈی آخائے یا ایک برتن ہیت لوٹ وغیرہ ہیت اتھ مز تریش رسول اکرم صلی اللہ علیہ وسلم دس امی لوٹ نبی صلی اللہ علیہ وسلم چھو ام مز ثم ناوله ام ہانی فشربت منه فقالت ام پتہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ لوٹ یا یہ برتن ام ہانی اس فشربت منه تمو چھو ام مز فقالت یا رسول اللہ لقد افطرت وكنت صائما حضرت ام ہانی شعرز کران یا رسول اللہ میں ہٹرو حالانکہ بس روز در یعنی نفلی روز در اسس بہ فقال لها رسول اللہ صلی اللہ علیہ وسلم اكنت تقضين شيئا قال لا قالت لا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس کیا سچک قضا روزن کران یعنی نفلی روزن چھ قضا کران عرض کر نہ فرموس قال فلا يزرك ان كان تطوعا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموس نفلی روز اگر چھ اگر چھ نفلی روز آمدن تہ ٹھٹراوک یعنی یمن چھ قضا کیہ چھ کہاں تہ نقصان چھ واتن کہاں تہ نقصان امام ابو داود رحمۃ اللہ علیہ شد روایت کران سامعین کرام بیاکھ نقطہ تھاو یاد اس اگر کن سات کنس مسلمان افطار کور ابرو کی وجہ سے امس باشو آفتاب لوس آفتاب گو غروب ام کور افطار مگر پت لوگ امس پتہ آفتاب چھن امس غروب آفتاب گو نم غروب کیا بی تھو یاد اس اگر کن سات مسلمان افطار کور امس لج پتہ ابرو کے سبب لج امس پتہ کہ آفتاب گو غروب حالانکہ آفتاب اس نے غروب کیا اور آفتاب اس نے غروب گومت کیا ام کر کیا ملٹ افطار غروب آفتاب روٹ کور ام افطار امس لوگ بطول ابرو کی وجہ سے امس پر چھ قضا کرن لازم یتھے کن بیاکھ مسئلہ چھ اگر کنسی سحر کھیو مگر پتہ لج امس پتہ صبح صادق چھ گومت علماء کرام چھ بیان کران امس اس صورتس من چھنہ قضا کیا یعنی یہ تن چھ زو صورت اخ صورت چھ اگر کان افطار کرے ابرو کی سبب امس لج پتہ امس لوگ بطول کی غروب چھ آفتاب گومت ام کور افطار امس چھ قضا کرن لازم
البتہ اگر أمس سحری کھیو أمس لج پوتس پتہ کہ صبح صادق چھ گومت صبح صادق گشت کھیو مگر آمدن کور نی کی اگر أمس آمدن کور صبح صادق گشت کھیو سحر تیل روزدری أمس فاسد گسان البتہ اگر بے خبری مز گوی أمس لج پوتس پتہ کہ صبح صادق چھ گومت ات پہ چھ قدا کی حضرت اسما بنت ابی بکر رضی اللہ عنہما بیان کران افطرنا علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی یوم غیم ثم طلعت الشمس فرما اس کور افطار رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمان مبارکس مز ابر دہوس ابر آلودوس ام پت گو آفتاب طلوع قلت لہشام امر بالقضاء قال بد من ذلك رواہ ابن ماجہ ام ہشام چھ بیان کرا ہشام چھ راوی چھ کران بیان یعنی اسامہ راوی چھ کران بیان مے کور ہشام یعنی دویمس راویس کور مے تمس کور مے بیان کیا لکن آوا قزو حکم ہشام چھ بیان کرا تمن آو قزو حکم اللہ تعالیٰ سمگو دعا اللہ تعالیٰ دین اس پن دین رحمت زیادہ زیادہ ہیچنک سمجھنک عملانک توفیق اللہ تعالیٰ دین اللہ تعالیٰ کرن سانن گنہن مغفرت سون سیام کرن اللہ تعالیٰ قبول عزین اللہ تعالیٰ ماہ رمضانس عظمت سمجھنک توفیق ماہ رمضانس قدر کرنک توفیق ماہ رمضانس حق ادائی کرنک توفیق اللہ تعالیٰ بنینس تمن خوش قسمتن مز یم باب الریانک حقدار جنت الفردوس حقدار اللہ تعالیٰ کرن سانن سارن گنہن مغفرت اللہ تعالیٰ کرن سامعین کرامن ہندین حالن پہ رحم سالن حالن پہ کرن رحم اللہ تعالیٰ کرن سامعین کرامن پنس فضل و کرمس مز مالا مال پنہ فضل و کرم سی مالا مال پن رحمت پن برکات سی مالا مال سبحانک اللہ و بحمدک اشہد ان لا الہ الا استغفرک و اتوب الیک ان شاء اللہ بیکس درسس مز زانو بیکس عظیم درسس مز کمو چیزو سچ روزدری فاسد گسان اور کمو چیزو سچ چھن فاسد گسان کی ان شاء اللہ ازانو مفصل تے مدلل بیکس درسس مز توتام اللہ تعالیٰ حوال والسلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ.